شمیم، ہندنو انت وجہ اس ئسکہ کہ نی داخہ بھلو گام اس ہرفیس؟ نسرین۔ اور شمیم، اگہ نی پاپیسہ تو مسئلہ امر حل مروئے؟ ادا، ادا رزاق ارٹمیکو برام کننگ ٹی۔ انت؟ انت؟ ہو۔ رزاق ایلم برام کننگ ٹی؟ رزاق ءِ تو شاید دا خیال ہم بتوکہ، ولے اماں دا کل کاریمک اماں نا۔ اماں نا؟ ولے آنٹی تو اسل دن افک۔ ہو، ای ہم ہندا سوچاٹہ کہ شاید ای دنیا نا خوش نصیبو نیاڑی سے اٹ کہ کنے دنو جوانو اراس و دنو جوانو بلغڑ اس ملا۔ مہر کروکو لمہ اس۔ ولے داسہ، داسہ کنے خبر تما کہ او صرف تینا مار ئنا لمہ ءِ۔ تینا نواسہ غاتا خواہش کن او دا ہیت ءِ گیرام کیرہ کہ کس ئنا زند یا ارا برباد مننگ ٹی ءِ۔ شمیم، ہلا فون ءِ ہرفنگ ٹی افس۔ ہلو۔ السلام علیکم۔ جی اماں، امر جوان اس، طبیعت مو جوان ءِ؟ شکر اللہ نا احسان ءِ۔ جی ہو، خیر خیریت ءِ۔ جی ہو۔ 2 منٹ۔ اماں نا فون ءِ۔ کنے کس اتون ہیت کروئی اف۔ شمیم۔ سمرین، کنے لگک داڑتو بابی نا قصور ءِ۔ نہ اسد، ای دا ہیت ءِ بالکل منپرہ۔ بابی نا ہچو قصور اس اف۔ اسد، نے معلوم ءِ، ننا فرینڈ آک، کل بندغ آک ننا ارا نا جوانی نا، خوشی نا، ہر گڑا نا مثال ءِ تسرہ۔ نے تو تینٹ خبر ءِ، نن توسنہ اوڑتو یخس مسخرہ کرینہ، ملنڈ کرینہ، لیکن اینو اسکو اسہ ہیت اسے ہم غصہ کتو۔ اور داسہ کس پہہ مننگ if کہ دا اراٹی داسہ انت مننگ it ءِ اور مون آ دا ارا امر مروئے۔ اسد، کنا مائنڈ ٹی اسہ گڑاس بننگ ٹی ءِ۔ نا مائنڈ ٹی وا انت بس نا mind T? You just wait and watch. I am watching. سما if the Lamma و مار انت چکر چلیفنگ ٹی ءُ۔ ای ہم حیران اٹ مامی، اگہ ایلم رزاق ارٹمیکو برام ءِ کننگ خواہک تو داٹی اماں بے مراد ءِ انت تکلیف ءِ؟ ڈرامہ، ڈرامہ۔ نے سما اف، قربان مریو ای کہ نا۔ او جوان چائک داسہ اونا ملخڑ واپس بفک۔ او نے سما ءِ کہ ہیت ئنا نوبت ہراکا بش مس؟ ہراکا؟ ایلم رزاق ءِ خبر تما کہ اماں کاریم کرینے اراٹی، تو بسک مائی آ دو بڑز کرے اور مائی ارا الا ہنا۔ قربان نا مریو۔ دا تو بھاز جوان مس۔ دوشہ ہم کسک و لٹ ہم پنتو۔ نا مار، ہچ ضرورت اف۔ نی ہنپیس اوڑکن۔ رزاق، نی انتئے چنائی ءُ ہیت کیسہ؟ بس ای پاریٹ اماں، ہرا بدتمیزی کہ او نے تون کرے، کنا وس مرے تو۔ نا رزاق، تینا حد آن گدرینگپہ۔ دنو ہیت ئنا سوچ ءِ ہم خلپیسہ۔ نے خبر ءِ نوشاد، اینو اماں بھابھی آ فون کرے اور بھابھی اماں تو ہیت کتو، فون ءِ بند کرے۔ نے تو ہیت مسنے، گڑاس تو ہیت ارے۔ معاف کیس نوشاد، نا بھابھی تینے شانت بلاس سمجھک۔ ای تو بھاز کوشش کریٹ کہ اودے سمجھائفو۔ دا ارانا مسئلہ ءِ، آرام اٹ حل مسکہ، ولے مجال ءِ کہ بھابھی کس اسے نا ہیت ءِ بنے۔ ولے ای بھابھی نا قسمت آ حیران اٹ کہ دا ارا والا کل اوڑتون اخس مہر کیرہ، کل اونا مونی پدی چرینگرہ۔ اگہ داخس مہر کس اس کنتو کریکہ، نی تینٹ کنے خنسہ، مچا دے ای نا ارا والا تا اخس خذمت ءِ کیوہ۔ اماں نا تب امر ءِ داسہ؟ اماں دوائی کن خاچنگ ٹی۔ دا ہم شکر کشہ کہ مامی ارے کہ اماں ءِ سنبھالنگ ٹی، نہ تو تینا دوست انگا ملخڑ نا وجہ غان تینا ساہ ءِ تننگ ٹی اسکہ۔ دا ہیت افک۔ نا جند ئنا اسہ مقام اس ارے دا اراٹی۔ سوچنگ نا دا ہیت ءِ کہ آخر ہیت انت ئسے۔ خیر، چناک ہرادو؟ چناک تینا چاچی نا وجہ غان بھاز پریشان ئسرہ۔ اوفتے مچہ مامی آ مون تسٹ۔ خاص کہ ایان۔ ایان تو بھابھی آن بغیر اسہ منٹ اس مفک۔ نی چاہ گڑاس کنیسہ؟ تائی امی کان اراغا۔ بریوہ کنا مار، منہ دے سے آن پد بریوہ۔ بھابھی، ایان نے بھاز یات کریکہ۔ ای ہم نمے بھاز یات کریٹہ۔ مگر بھابھی، ای تو پہہ مننگ افٹ۔ ای نے تو ہرا وڑ اٹ ہیت کیو۔ یکا نن مسخرہ، ملنڈ اور شغل اٹ ہیت کرینن اور سیریس ءُ مسئلہ سے کبھی ای نے تو ہیت ہم کتنٹ۔ اسد، نم چنا ارے، دا مسئلہ غاتیان تینے مر تخبو۔ ولے بھابھی، دا کل ءِ گڑاتے پہہ مننگ نا سمجھ ننے ارے۔ سمرین، اسد، ای انت کیو؟ کنا تو قسمت خراب ءِ۔ نہ بھابھی، دن پاپہ۔ بھابھی، ننا ارا اخس جوان اسکہ۔ کس کس تو بڑزنگا توار اٹ ہیت کتو۔ سمرین، اگہ داسہ ای خاموش بسٹہ تو قیامت اس بسکہ کنا زی آ۔ بھابھی، قیامت تو ہندادے بسنے۔ نا دن اراغان پیش تمنگ، دن اراغان ہننگ۔ تو نی تینا ایلم آن ہرف، اگہ ہمت ارے تو پائک نے۔ بھابھی، رزاق بھائی تو نن امر ہیت کننگ کینہ؟ نن ٹی داخس ہمت افک۔ گڑا اماں آن ہرفبو۔ اماں غان؟ انتئے کہ کل گڑاک اماں نا دوٹی ءُ، و رزاق ہم۔ ای دا پہہ مفرہ کہ ای انتئے ہنپر۔ اماں، ایزا کہ فون تا بسکو نے تو فون آ ہیت کتو، داسہ نی اونا اراغا کاسہ، اگہ خدا نخواستہ نے کہ دروازہ ءِ ملتوس تو نے کہ انت عزت بچک؟ نور جان، کنا مسڑ، کنا تو خیال دادے کہ ای کاو اودے تولفیو، مہر اٹ اودے پہہ کیو، نہ و پہہ مرے۔ کنے تو اماں لگپک کہ او واپس بروئے۔ او ہندنو طریقہ سے اٹ ہناسس کہ۔ خیر اماں، نی فکر کپہ۔ اگہ نا است تسلی کپک تو ای کاویہ تہ۔ تو گڑا دن انتئے کپن کہ ای و نی ہڑتومک کان؟ اماں، نا ہننگ آ کاریم پین خراب مریک۔ ہیت پین مرغن مریک۔ اسکان نی کنے اجازت تے، ای کاو اوڑتون ہیت کیو، انشاءاللہ کنا ہیت ءِ او منوئے۔ اگہ او منا تو کل نن اوار کان ہتینہ تہ۔ دا ہیت نا مچے کنا است آ لگا۔ گڑا ہندن کرک کہ نی تینٹ نن تو ہیت کر۔ صحیح ءِ اماں۔ اللہ خوش کے نے۔ اماں۔ جی ابا۔ داڑے دستخط اس کنک۔ داڑے ہو؟ جو۔ پین؟ ہاں، اسٹ اس داڑے ہم کر۔ ہاں۔ بس ای داسہ دا کاغذ آتے دیوہ جمع کرفیوہ۔ صحیح کنا مار۔ اینو انشاءاللہ دا معاملہ ہم ختم مریک۔ جوان اماں، گڑا داسہ کاوہ۔ اللہ کمک۔ اللہ نگہبان۔ ارغ آ تو بریسہ نا پا؟ ہاؤ، انشاءاللہ ارغ اسکا بریوہ۔ اللہ کمک۔ ٹھیک۔ اسد۔ جی۔ پین تاتہ مرے؟ جوانو۔ ارا والا کل جوانو؟ شکر اللہ نا کرم ءِ۔ مراد صاحب نا طبیعت امرے؟ جوانے، دعا کبو زو جوڑ مرے۔ آمین۔ ناصرہ آپی، ارا نما بھاز خوبصورت ءِ۔ Thank you. اور نوشاد بھائی نے دسکان کہ یاد کیک۔ ناصرہ آپی، داسہ کاوہ۔ جوان، ارا والا تے کنا سلام پاس۔ جوان۔ السلام علیکم سر۔ طبیعت نما جوان ءِ سر؟ جوان ءِ۔ نم؟ اسد نما طبیعت نا ارفنگ کہ بسوسس۔ انتئے بتویرے؟ بس ہندن دم درینگاسٹ۔ 24 گھنٹہ ویل چیئر آ تولوک مرورے، دم درینگورے نا؟ اچھا جان، ای نم کہ ارغ باسفیوہ تیوہ۔ صحیح؟ جان، اماں غان سائن کرفیکہ۔ ہاؤ بھابھی۔ نورجان، انت مننگ کیک؟ بھابھی، دا جائیداد نا کاغذ آک ہراڑے کنو؟ الماری ٹی۔ او چابیک؟ کنتون۔ کنا مطلب ءِ کہ ہراڑے کنو چابیک؟ اراٹی ءُ۔ نی چابی تے اراٹی تخاس بسس؟ او بلے، انتئے؟ بھاز بے وقوف اس بھابھی۔ نے انت خبر ءِ کہ دا جائیداد مچا نا پن آ مننگ کریکہ؟ ای انت کروٹ دا چابی تے، دا جائیداد تے؟ لالا، نم ہڑتوماک اگہ دا ہیت ءِ تینا انا نا مسئلہ ءِ جوڑ کیرے تو دا مسئلہ امر حل مروئے؟ ای تو ہنپرے کہ تہ۔ اوکے، نن کان؟ ہچ ضرورت اف۔ او تینا مرضی اٹ ہنانے، او بایدے تینا مرضی اٹ واپس برے۔ ای تو دا ہیت ئنا زی آ حیران اٹ کہ نمے داسکان بھابھی نا ٹینشن و پریشانی نا وجہ خبر افک۔ ایہن اسہ ہیت اس پاو نے لالا۔ دا بھابھی تو بالکل زیادتی ءِ۔ نم بایدے اسہ وار بھابھی ءِ تولفیرے، اوڑان ارفیرے کہ نا پریشانی نا ٹینشن نا وجہ انت ءِ۔ دا صحیح افک لالا۔ دانا مطلب دادے کہ او تنیا ٹوٹل ٹینشن تینٹ ہلنگ ٹی ءِ اور تینا مسئلہ ءِ تینٹ حل کننگ ٹی ءِ۔ دا نن کل دا مسئلہ ءِ حل کینہ لالا، او خاص طور اٹ نم۔ ہر شمیم کنا ایڑ، زند ٹی دنو ہزار آ کسر آک بریرہ، جوان انگا و خراب انگا۔ دانا مطلب the if کہ انسان دنو قدم اس ہرفے و تینا زند ءِ برباد کے۔ نی تو ہمیشہ تینا ارا والا تا تعریف ءِ تینٹ کریسہ نا؟ نن تو نے کبھی داخہ غیر مطمئن خنتنن۔ او کل دروغ اسرہ۔ مننگ کیک کہ نی انت سوچسہ او غلط مرور۔ ابا، ای تینا خف تیان بنگنٹ، امر دروغ مننگ کیک؟ ہیت تو مننگ کیک نا۔ ای رزاق و تاتی تتون ہیت کیوہ۔ گڑا ادا ای اماں اور رزاق نا ہیت آتیان غصہ کتنٹ۔ رزاق داخہ وخت خلک سوچ خلنگا۔ او ای اونا فیصلہ نا انتظار ءِ کریٹ۔ او فیصلہ ہم کرے، اماں اونا کاٹم آ دو تخا، اودے دعا تس، او ای کل تماشا ءِ ہندن اراٹ۔ گڑا کل آتا مونا او کنا زی آ دو بڑزا کرے۔ بس ادا، ای فیصلہ کرینٹ۔ داڑان مست کہ او کنے الاکہ، ای الاٹ بسٹ۔ شمیم، منوہ کہ دا نا زندے نی تینٹ گدریفینس تے، بھاز اذیت اٹ گدریفینس تے، ولے داڑان ولدا ہم پاوہ نے کہ مچہ تینا زند ئنا سوچ خل۔ نسرین، ہندا تو ای خواپرہ۔ اگہ ای نم کہ پریشانی جوڑ مسنٹ تو ای پین جاگہ سے آ کاوہ۔ شمیم، دا نی انت پاننگ اٹی اس؟ نور جان، شمیم بننگ نا انت پارے؟ اماں، ای تینا کنڈان بھاز سمجھائفیٹ تہ، بلکہ مجال ءِ کنا ہیت ءِ منہ۔ نی فکر کپہ، اسہ ارا دے ٹی ولدا کاوہ ہُروہ تہ کہ او انت پائک۔ اسہ دے ارا دے آن پد انتئے؟ اینو انتئے ہنپیسہ؟ اماں، ای دا خواہوہ کہ او مچہ سوچ خلے۔ آخر ہرا وخت اسکا او تینا باوہ نا اراٹی تولو، او تینا ارغ نا اراغا تو برو کہ بفرو ءِ۔ ای تو دا حیران اٹ اودے داخہ سوچ خلنگ نا انت ضرورت ءِ؟ اونا ارا ءِ، او برے اوڑکہ جوان ءِ۔ ای پہہ مریوہ اماں، نرینہ و نیاڑی نا اسہ ارادے نا رشتہ اس افک، دا زندگی نا رشتہ ءِ۔ اللہ اودے ہم دماغ تسنے، او دا ہیت ءِ سوچ خلے کہ اٹ مٹ او اوڑے تولو ءِ۔ نی فکر کپہ اماں، ای اودے سمجھائفیوہ۔ کنا خیال پائے ای تینٹ کاو اونا رند اٹ۔ نہ اماں، نی دا ہیت ءِ اسل کپیس۔ او کل ئنا مون ٹی نے بے عزت کرے ہنا۔ او رزاق ایلم، رزاق ایلم بھاز سختی اٹ منع کرینے کہ اماں ءِ اوفتا کنڈ آ اسل الیپیرے۔ نور جان مسڑ، دن کر کہ نی ولدا ہن شمیم ءِ تینٹ پہہ کہ سمجھائفہ تہ۔ دا وخت اسکا اونا غصہ ہم شیف تمانے۔ نی فکر کپہ اماں، ای ہم ہندا خواہوہ کہ او زو تینا اراغا برے۔ ای اودے پہہ کننگ ٹی it, انشاءاللہ او کنا ہیت ءِ ضرور منوئے۔ اماں، رزاق ایلم تو اوڑکہ بھاز غصہ ٹی ءِ، خدا نخواستہ۔ دن پاپیس نور جان، اللہ کپ کہ او وخت برے۔ نی متویسہ نا، کنے است ہلککہ، داخس نی کنے است بڈی تننگ ٹی اس۔ اماں، نی امرو ہیت کیسہ؟ ای مگہ نا بیگانہ سے اٹ؟ ای تینا لمہ باوہ نا ارا ءِ الاٹ تو دا کنا ارا ءِ، نی کنا لمہ اس، ای دا ارا نا ہمدرد اٹ۔ اللہ نے خوش سلامت کے۔ اماں، نا چائک پدے مسر، نی تینا چائے تے کن، ای تینا دیگ ءِ ہُریو بریوہ۔ امر کہ ہندا فکر آتیٹی ہندن دماغ ننا کاریم ءِ الانے۔ اسہ ہیت اس کنے سمجھ بفک کہ دا ایلم رزاق اماں غان انت اسے نا سین ءِ ہلک، درو نا اسہ کنا سوچ ہندا ٹی بند ءِ۔ نی بھلو بے عقل اسے اس۔ آخر لمہ نا پن آ جائیداد ءِ۔ دن پین کس اس تینا مسڑ ءِ برامی انگا بابا ءِ تو تینا مسڑ ءِ تفک نا، لکھ پڑھ کیک، گڑاس لکھفک، جائیداد لکھوفوئے۔ داسہ مامی دا ہیت ئنا بھی کنے خبر ہلوئی ءِ کہ دافتا پن آ پین انت انت گڑا اریر۔ قربان مریو نے کہ شمیم ہرا وخت آ کانا، اوڑے ہم تو خاخر بش کروئی ءِ۔ مامی، ای نے پاوہ اسہ ارا دے ٹی کان ای ات۔ ای تو پاوہ زو کر، ہرے کپیس۔ اللہ خیر کے، ڈیسیشن بھی نن مرے رضوان۔ رضوان، نی انت لکھک؟ منہ دے اسکان دا ہیت ءِ داڑے الن۔ ای شمیم ءِ دا حالت ٹی ہرنگ کپرہ۔ اخس کمزور مسنے دا منہ دے ٹی۔ کننگ ٹی تو مچ اس کنپک نے۔ دا وڑ امر مروئے؟ رضوان، نی انت لگک؟ رزاق ایلم پین برام اس کروئی؟ رزاق کنا چنکی نا سنگت ءِ، ای اودے جوان چاوہ۔ ولے شمیم دا ہیت آتے کننگ ٹی ءِ، اللہ چاہک دا راست ءُ یا دروغ۔ رضوان، نی اسہ کاریم اس کرک۔ نی ہن او رزاق ایلم تو ملا، شمیم پاپا۔ او، ای ہم ہندا سوچاٹ۔ ای ہم شمیم ءِ پہہ کننگ نا کوشش کیوہ۔ نوشاد۔ اگہ نی اینو آفس آ ہنپیس گڑا؟ آفس آ تو ہنوئی تمک، لیکن دادے کہ مچے ہرے آ کاوہ۔ راست پائے، نا مراد صاحب نا انت مسک؟ جوان ءِ لیکن ویل چیئر اٹے۔ او غریب چنا ہم الوکہ نا؟ انتئے؟ دا انت سوال اسے؟ کنے انت خبر ءِ؟ اللہ نا مرضی ءِ۔ ای بنگنٹ کہ اونا زائیفہ ورنا اسے۔ نورجان، نی سوب سوب دا مراد صاحب نا ہیت آتے ہراکان ہرفس؟ رزاق ایلم تو ہیت نے مس؟ لیکن او ہننگ کہ تیار افک۔ بھابھی وارا بننگ کہ تیار ءِ۔ انت مطلب؟ ای اینو ہناسٹ بھابھی اس اراغا۔ گڑا؟ ای اودے بھاز سمجھائفیٹ، ولے خبر اف کہ او کنے انتئے داخہ مر مر رہینگک۔ مجال ءِ کہ او بننگ کہ تیار مرے۔ آخر وجہ اس تو مروئے نا، انت وجہ پارے؟ وجہ اس مروئے کہ او پاروئے، ولے اماں غان ہم اونا است بھاز مون اسکہ۔ اماں غان؟ اوڑان انتئے؟ کنے سما اف۔ اسہ اماں ءِ کہ مچا دے تینا ملخڑ نا لیلڑو ءِ خلیک۔ بغیر اونا پن آن اماں نا با پین پن بفک۔ راست انگا ہیت ہندادے کہ اماں نا حالت ءِ ہننگ کپرہ۔ نہ ارغ اس کنیک، نہ دیر اس کنیک، نہ شامی تان تغ بریک تہ۔ اماں بھاز پریشان ءِ۔ کنا تو اینو ارادہ اسکہ کہ ای آفس آن سیدھا بھابھی نا اراغا کاو۔ ہچ فائدہ اف نوشاد۔ ظاہر ءُ ہیت اسے۔ دا ہیت آتے کہ نی پاننگ اس، دا صورتحال اٹ تو ہچ فائدہ اف۔ ولے ہیت اس مسکہ جوان اسکہ۔ دنو ہچو ہیت اس افک۔ نوشاد، نی اماں نا خیال ءِ تخ، اماں ءِ نا ضرورت ءِ۔ او تینا ملخڑ نا ہننگ کے ہندن بھاز است آ ہلکنے، دنکہ خدا نخواستہ اراٹی اسہ مرک اس مسنے۔ مچہ مچہ اونا ماس آ نی تولک۔ بھابھی، نم نم پاننگ ٹی ارے کہ نور جہان بھابھی بسس مامی تون اوار۔ ہاؤ، درو بسوسر۔ ولے اراٹی تو کس ءِ دا بارو اٹ ہچ معلوم افک۔ خیر، انت پاننگ ٹی اس؟ ہچ نہ، دنو خاصو ہیت اس الو۔ سمری، نی تینے پریشان کپہ و تینا پڑھائی نا فکر ءِ کرک۔ بھابھی، ای داخس ہم چنک افٹ، ارانا پرابلم آتے پہہ مننگ کپر۔ گڑا اماں آن ارف۔ اماں، اوفو، اماں کنے ہچ پاپک۔ اماں انت اراٹی کس کنے ہچ پاپک۔ ہو، تو ہندا خاطر ای پاننگ اٹ کہ دا ہیت آتیان تینے مر تخ، داخہ پریشان مفہ۔ بھابھی، نی تینا حالت ءِ خنانس؟ انت مسنے کنے؟ ای بالکل جوان اٹ۔ بھابھی، کنے نم تین کنا ہمے شمیم بھابھی نظر بننگ اف۔ کنا بھابھی تو بھاز مخاکہ، خوش مسکہ۔ کل تو بھاز جوان ئس، داخس غصہ کتوکہ۔ ای چاوہ سمرین، نم کل کنا وجہ غان بھاز پریشان ارے، ولے ای انت کیو، ای انت کیو سمرین، نی پا۔ بھابھی، پلیز تینے مچہ چینج کبو، غصہ کننگ جوان اف۔ سمرین، پلیز، نی کنے تنگ کپہ۔ او ہن داکان، پلیز۔ بھابھی، بھابھی، پلیز، بھابھی۔ نم داسکان ختم کتنورے تا؟ بس ای سیر کرینٹ، پین کنپرہ۔ امر کنپرے؟ بس سیر کرینٹ نے۔ ای تینا دوتیٹ دافتے نم کہ تیار کرینٹ۔ چاوہ کہ فون ءِ اوتے۔ نا دو ئنا زہر تا قطرہ قطرہ کننگ ٹی it. انت انجام مروئے خدا چے۔ جی جوانے۔ جی ہو، ہیت کبو۔ ہلو۔ وعلیکم السلام۔ How, how. ناصرہ کنے پاریسس کہ ڈیل مسنے۔ نمے ہڑتوم آتے مبارک مرے۔ جوان، جوان، اللہ حافظ، اللہ حافظ۔ انکل، نی چاچی ءِ انتئے ہتپیسہ؟ ایان، نی الے دا ہیت ءِ کنا مار، نی خوان، نی داسہ تینا تعلیم آ خیال کرک، دھیان ایتے تعلیم آ، نی جوان پڑھائی کرک۔ انکل، کنے چاچی نا بھاز یات بریکک۔ بیٹا، ہتیوہ تہ، ہتیوہ تہ انشاءاللہ۔ نی داسہ دا ہیت آتے کپہ، او شاباش کنا مار، نی داسہ خوان بایدے۔ ہاں، شاباش کنا مار، شاباش۔ انت کنے ناصرہ تون ہیت کروئی مریک؟ امر پاروٹ تے؟ انت پاروٹ تے؟ او ہرا منک خننگ آن بھاز معصوم ءِ۔ ارادہ غاک اونا بھاز خوفناک ءُ۔ یا اللہ، دا انت آزمائش اسے ٹی کنے شاغاس؟ دا امرو امتحان اسے؟ داخس ای بے وس اٹ، داخس رسوائی۔ یا اللہ، نی خودکشی انتئے حرام قرار تسس؟ یا اللہ، انتئے، انتئے پروردگار، انتئے؟ ہلو، وعلیکم سلام۔ دیر، نسرین؟ خیر ءِ؟ انت؟ جوان۔ ای پاوہ تس جوان۔ رزاق، نوشاد، سمرین، نور جان۔ اماں جی۔ رزاق ہرادے؟ نوشاد۔ اماں، انت مس؟ دانگ ببو۔ سمرین، نور جان ہرادے؟ اماں، بھابھی تو ہنداڑے کہ کمرہ ٹی تیان۔ اے، شمیم، رزاق ہرادے؟ رزاق ہرادے؟ نور جان ہرادے؟ خیر تو ارے اماں؟ ہاؤ، خیر ءِ۔ اماں، اماں، رزاق، خیر ءِ، انت مس؟ ایلو، شمیم اسپتال ٹی ءِ۔ اسپتال ٹی؟ How, how, پریشان مفبو۔ نمے کل مبارک مرے نوشاد۔ خیر ءِ اماں، مبارک مرے۔ انت مس، خیر آن مبارک بادی انت نا؟ اللہ نا رحم مس کنے آ، اللہ کنا مراد آتے بنگ کنا مار۔ ایلو، نی باوہ مننگ it اس، دا اللہ، تاتا ای بلہ، مبارک مرے۔ شمیم۔ ننے پریشان کرے۔ اماں، دا بھاز پاننگ اٹ اس۔ بھاز خوشی نا ہیت اسے۔ خیرات اس ہلیسہ ویٹ اس۔ یا اللہ، شکر۔ ہاؤ۔ شکر اللہ نا۔ بھائی جان۔ نمے مبارک مرے گودی۔ مبارک مبارک مرے۔ مرے۔ اماں کل نما مبارک مرے۔ اللہ خیر ئنا کے تہ۔ اللہ بختاور کے تہ۔ اللہ بختاور کے تہ۔ رزاق جان ہیٹ اس ہلیس خیرات نا۔ انشاءاللہ۔ نن گڑا کان اسپتال آ ہُرن تہ اماں۔ صبر کبو، صبر کبو۔ اللہ، اللہ ملک شکر۔ اللہ خلک تا، دا انت مس؟ ہائے، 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 ہائے۔ دا وا پین پوسکنو ڈرامہ سے۔ ای تو پاوہ، ہمے دے نن ہناسن شمیم نا اُرغا، او تو دنو ہیت اس کتو۔ دا امر پوسکنو ہیت اس پیش تما؟ کنے تو ہندن لگک کہ بھابھی تہ بیزار مسیان تہ او کشا تہ تینا اُراغا۔ جائی پاسہ، قربان مریو ای کہ نا، کنے ہم ہندن لگنگ ٹی ءِ۔ اخس دے اسکا ایلم تینا اُراٹی تخک تینا ایڑے۔ بیزار مسنو۔ خیر مامی، نی فکر کپہ۔ پین گڑاس سوچ خل کہ ننے مونی انت کروئی ءِ؟ ای تو پاوہ، ہرا وخت اسکا دا ڈرامہ مروئے، اسہ نہ اسہ دے پاش تو مروئے۔ خیر، ہُرنہ مون انت مریک۔ داسہ تو کنا دماغ اسہ خراب مننگ ٹی۔ داسہ تو ای سوچنگ ہم کننگ ٹی افٹ کہ اگہ دا ہیت راست مس، گڑا نن انت کرون؟ کن تو ہم پین کسر اس ارے۔ پیر بابا غا کانہ۔ پیر بابا؟ ہو، اسہ پیر بابا اس ارے، اوڑا کانہ۔ نی ہُرس تینا تماشہ غاتے شمیم جان۔ نی پاسہ نی زور اس، ای اوڑان زور اٹ۔ وان سوچنگ ٹی اس؟ نسرین، دا کل انتے؟ دا امر؟ او شمیم، پانے کہ اللہ پاک اسہ دے اس تخک خوشی نا، تو اینو دے نن کہ تخا۔ ولے۔ ولے انت؟ شمیم پارینے کہ انسان اگہ چہ وخت مایوسی نا شکار مریکک تو اللہ پاک ءِ پن کہ کسر کشکک۔ بھاز اللہ پاک آن دعا کینہ، داڑان علاوہ نی بھاز سگاس، بھاز صبر کریسک، تو بس ہندا خوشی اللہ پاک تس نے۔ داسہ باید ہندادے کہ نی مچہ دا مون ءِ تینا صحیح جوڑ کا۔ نی اوفتے پاریس؟ آ بالکل پاریٹ تے۔ نی سما ءِ، اماں ءِ کہ چہ وخت کال کریٹک نے، خوشی نا اسل بات مچ متوکہ۔ نی داسہ انت مون ءِ تینا جوڑ کرینس؟ اور چاء شاغوہ دافتے کنو۔ ای ہم شمیم تون بھاز زیاتی کریٹ۔ خبر اف او کل آ دے انت انت سوچاکہ، او ای اونا ہیت ءِ ہم بنتوٹہ۔ ولے داسہ، داسہ دن مفروئے۔ اللہ ننا داخو بھلو خواہش اس پورا کرینے، یقین بفک۔ انسان ہم وخت وخت اس اخس بے صبر مریک۔ او خبر if the نیاڑی تینے انتئے داخہ در کمزور و لاچار خیال کیک۔ بے عقل ءِ، بے عقل ءِ دا شمیم ہم۔ یا اللہ، یا اللہ، کنے اسہ پوسکن امتحان ٹی شاغاس نی۔ وخت اس کہ ای ہوغاٹہ، پٹاٹہ، او وخت آ تو نی کنا بنتویس۔ او داسہ، داسہ کہ ای دربدر اٹ، کنا تینا ٹھکانہ اس اف۔ ای انت کیو؟ ہرانگ کاو؟ انت مروئے؟ اسہ ذمہ داری اس پین کنا زی آ شاغاس۔ یا اللہ کنا مدد ءِ کیس۔ کنے انت خبر اس کہ کنا زند ئنا کل آن بھلا خواہش او وخت آ پورا مریک کہ اگہ اینو ای رزاق تون مسٹہ تو شاید دا خوشی آن ای گنوک مسٹہ۔ او رزاق، رزاق، داخہ بھلا خبر ملنگ آن باوجود نی کنے آن ہرفتویس۔ نے انت فرق تمک؟ نی تو تنکہ پوسکن ءُ کسر اس پٹانس۔ دا کنا نصیب ءِ، کنا تقدیر۔ اماں، اف، اماں تو ہنداخس خوش ءِ، ہنداخس خوش ءِ۔ ای نے انت پاو، ای نے پاننگ کپر، اماں ہنداخس خوش ءِ۔ جوان، نی کوشش کیس بننگ نا۔ انت مطلب؟ داسہ صحیح ءِ۔ جوان ءِ، ٹھیک ءِ۔ نا انتظار ءِ کہ وہی بریس۔ آؤ۔ آخر ننا چنکا مہمان بننگ ٹی ءِ ننا اراغا۔ اوکے، اوکے، ٹیک کیئر۔ اللہ حافظ۔ ولدا ہیت کینہ، ٹھیک ءِ؟ اوکے۔ اللہ حافظ، اللہ حافظ۔ بھاز خوش خننگسہ۔ دیر اس داخس انگا مرغنگ نے فون؟ بھابھی، بھابھی کنا دوست اس اسکہ۔ ظاہر ءُ ہیت اسے، دشمن تو مخنگ اٹ تو بندغ داخس ہیت کپک۔ او کنا بھابھی، صائمہ اسکہ کنا دوست۔ نے معلوم ءِ بھابھی، صائمہ بھاز خوش اسکہ۔ نی ہم خوش خننگسہ۔ تو ہنک، دا ہیت ءِ مسیت ٹی اعلان کر اور پورا دنیا ءِ بنف۔ بھابھی، بھابھی، نی تو کنا است ئنا ہیت ءِ کریس۔ کنا است پائک کہ مچ آ دنیا ٹی اعلان کیو۔ ہنداخس خوش اٹی بھاز۔ بھابھی، نے معلوم ءِ، ننا شمیم بھابھی بھاز جوانو سے۔ دا دنیا والاک ننا و شمیم بھابھی نا است ءِ بھاز خراب کرینو۔ ولے داسہ، داسہ تو نن بھاز خوش ان۔ جی اماں۔ جی، جی اماں۔ شمیم نا کمرہ ءِ جوڑ کریس؟